جيئي لطيف جي ڌرتي، جيئي لطيف جي ٻولي. جيڪڏهن اسان جي فنڪارن جو توهان کي ايڪٽ وڻيو آهي ته انهن جي لاء زوردار تاڙي. وڏي مھرباني. استاد بخاري ٿو چئي وري ملون نه ملون دوستي رهي يا نه رهي الائي ڪهڙي خبر هيء زندگي رهي يا نه رهي بس هڪ دفعو پرينء کي ويجهو ڪري ڏسي ته وٺون پوء هن اکين ۾ روشني رهي يا نه رهي. توهان دوستن جي وڏي مھرباني ڪافي ٽيم کان وٺي اسان جي پروگرام جي لاء ويٺا آهيو ۽ اسان جو داد صرف تاڙي هوندي اٿو توهان ٽڪيٽ ڀري آيا آهيو توهان جي وڏي مھرباني لک ٿورا. زوردار تاڙي. سڀ کان پهريان ڊرامي پٿر دل جو ديرا. آج تڪ لاء تيار کانا آج تڪ لاء مٿي نيت لت رکي اها زبان ڇڪي ڪامن ڪتن کي وجهائي اور تون ڇو ٿو سمجهين ته مان توکان ڊڄان ٿو مان دلاور خان نه نه تون ڀلي ڪيڏا به پهرا لڳاء، مان انهن پهرن کي ٽوڙي تنهنجي ئي گهر ۾ گهڙي سوليء کي کڻي هليو ويندم. ڏسان ته مون کي ڪير ٿو روڪي. ڇو ته موت جو ٻيو نالو مجون آ، مجون ۽ مجون دشمن کي معاف ناهي ڪندو، پر توهان کي معاف اچڻ تاريخ ناهي. مھرباني لک ٿورا توهان جا. ڊرامو پنهنجا پراوا تمام بهترين ڊرامو هيو ۽ اسان جي سنڌ جو تمام اداڪار سڌيرو ان سان هڪ سين. زندگي موت جي پرواهه پر تو جهڙا بزدل ڪدان شير خان بزدل جيڪڏهن توکي گولي هلائڻي آهي هلاء گولي هي تنهنجو اڳيون سين حاضر آ پر هڪ ڳالهه منهنجي ياد رکي ڇڏجانء جيڪڏهن مان تنهنجي گوليء کان بچي ويم پوء مولا ٿو ڄاڻي تون منهنجي گوليء کان ڪونه بچندين ڪونه بچندين. خاموشي آ زوردار تاڙي سان. هڪ ٻيو ڊائلاگ پنهنجي پيرن کي هتي رکي ڇڏ ڪٿي اهي پير ڪٽي ڪاون ۽ ڪتي نڪري جائي. هاڻي تون ڇا ٿو سمجهين ته هن ڌرتيء جا دودا مري ويا آهن؟ اکيون پٽي ڏس، هن سنڌ ڌرتيء جا دودا سامهون بيٺا اٿئي، سامهون. زوردار تاڙيء سان اسان جو سنڌ جو، اسان جي لاڙڪاڻي جو بهترين اداڪار جي پنهنجا پراڻا ۾ جبل جو ڪريڪٽر ڪيو، دردن جي درياء ۾ مستانو. هڪ زوردار تاڙي سان ڪچي جو دلاور عباس کي وٺايو.